اپݨی فتح و ثروت بابا دے قدم پر۔ اہتمام دی قبولیت واسطے صلوات سارے پڑھے بابا دے بلند تکڑی۔ بانی مجلس جتنے مرحوم ہن، انہاں دے بلندی درجات واسطے صلوات۔ ہک صلوات اپݨے اپݨے مرحومین کوں یاد کر کے انہاں دے ثواب واسطے وی پڑھو۔ ہک صلوات انہاں واسطے پڑھ چھوڑو جنہاں دے پچھے پڑھݨ والا ہے کوئی نہ۔ آخری صلوات وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے۔ ہک نعرہ بلند فرماؤ، حیدر کرار دے نام دا، نعرہ حیدری۔ سب توں پہلے مقدس مقام تے دعا ہے، خداوند عالم تھوڑا دعا ہے، بانی مجلس سارے حضرات اہتمام مقبول ہووے۔ جیڑھا جیڑھا بندہ دربار شریعت سچائی ٻیٹھے، مولا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بانی دے مرحومین کوں کروڑ کروڑ جنت نعمت۔ میں جناب دے سامݨے بالکل مختصر جیہے ٹائم وچ ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا ہاں۔ توقع رکھدا ہاں جیڑھے کم کار چھوڑے او سارے عبادت سمجھ جائے۔ کائنات دے خالق و مالک نے، علیٰ کل شیء قدیر نے اپݨی لارہب کتاب وچ نبی دے جانشین دیاں ݙو نشانیاں ݙسیاں جو نبی دا جانشین کون بݨ سڳدا ہے۔ کچھی دے شریفو، اللہ نہیں آکھیا جو نبی دا جانشین او بݨدا ہے جیندا قد وݙا ہووے۔ اللہ قرآن چ نہیں آکھیا نبی دا جانشین او بݨدا ہے جیندا مال ڈھیر ہووے، جیندی برادری ڈھیر ہووے، جیندا مکان چنڳا ہووے۔ اللہ قرآن چ آہدے نبی دا جانشین تے وزیر او بݨ سڳدا ہے جیڑھا عالم وی ہووے تے بہادر وی ہووے۔ اللہ تہاݙا بھلا کرے، تساں داد ݙے چھوڑی ہے۔ دوستو، علم تے بہادری دا ہک وجود اچ ہاشم خان کٹھا تھیوݨا بڑا اوکھا ہے۔ ارسطو جیہے بندے دا قول ہے کہ جس طرح ہک گلاس اچ بھا تے پاݨی کٹھے نہیں رہ سڳدے، او آہدے بہادری تے علم وی ہک وجود اچ نہیں آندے۔ بڑے دانا بندے بھی، میری عادت نہیں، میری عادت کجھ موجودہ ذاکریں نالوں مختلف ہے۔ ہاشم خان کوں پتہ ہے، میں کݙاہیں نہیں آکھیا جیڑھا بندہ مجلس اچ نہیں ٻلیندا، آندا کیوں ہے تے ہتھ اچے کر کے نعرے مارو۔ میں اس عقیدے دا مالک ہاں، امام کوٹ اچ قدم ہی او رکھدا ہے جیکوں حسین دی ماں بھیجیندی ہے۔ نالے ناراض نہ تھیوائے، علی دا واسطہ ہتھاں نال نہیں، علی دل اچ وسدا ہے۔ کوئی ٻولے یا نہ ٻولے، ہر بندے دی اپݨی کیفیت ہے، کوئی ٻول کے سݨدا ہے، کوئی چپ کر کے سݨدا ہے، مقام ہر کہیں دا برابر ہے۔ میں آکھیا علم تے بہادری ہک وجود اچ کٹھے نہیں تھی سڳدے، ارسطو آہدے۔ اور تساں کݙاہیں نہ سݨیا ہوسی جو کوئی بندہ میدان اچ لڑدا کھڑا ہووے تے بندے ٻاہروں کھڑے ہون، بھئی لڑ کے آسی تے مسئلہ پچھساں۔ نہیں۔ بہادر جیڑھا میدان تک محدود ہے، مولوی جیڑھا علم تک محدود ہے۔ ناراض نہ تھیوائے کچھی آلیو، مولوی لڑ نہیں سڳدا، مولوی تے لڑݨ دا وقت آوے تاں برقع پا کے نکل ویندا ہے۔ بسم اللہ سر، بسم اللہ۔ تساں حق ادا کر ݙتے، مولوی لڑ نہیں سڳدا۔ دوستان محترم، خالی علم تک محدود۔ لیکن تھوڑا جیہا زمانے اچ غور کر کے ݙیکھو، میں آکھیا علم تے بہادری وجود اچ کٹھے نہیں تھی سڳدے۔ اگر کائنات اچ ریکارڈ تروڑ کے اس ڳل دا رکھا ہے تاں زمانے اچ واحد عمران دا پتر علی ہے۔ اگر مسند امامت تے ٻیٹھے، آہدا ٻیٹھا ہے، پچھو، پچھو میرے کنے۔ اے توں پہلے جو میں ٹر ونڄاں، میں زمین و آسماناں دے حالات زیادہ ڄاݨداں۔ جو اگر میدان وچ پیا قدم رکھدا ہووے تاں واحد علی ہے، جیڑھا آہدے میکوں کوئی پرواہ نہیں جو میں موت تے آ ونڄاں یا موت میݙے تے آ ونڄے۔ یا علی، یا علی۔ اے تھوڑا جیہا غور کر کے ݙیکھو نا، تاں غریب شیعہ دی تاں ملک وچ اقلیت ہے، پاکستان وچ ہے، جیڑھی ڳل چھٹدی ہے شیعہ تے، ناراض تاں نہ تھی ڳئے؟ ساݙی تاں بڑی اقلیت ہے، لیکن میں آہدا رہناں، مسلماناں کوں اگر کوئی ہور بہادر زمانے چ لدھا ہووے ہا نا، فوج دے آخری اعزاز دا ناں نشان حیدر نہ ہووے ہا۔ بندہ کوئی لدھا نہیں ہور بہادر، مجبوراً نشان حیدر رکھا ہے۔ اور دوستو، ویسے ہی غور کر کے ݙیکھو، علی دے ناں دے بغیر، علی او بہادر ہے جو کوئی نہ میدان کوں زینت ݙیندا ہی نہیں۔ جیݙا وݙا کوئی فتح خان ہے، کوئی نہ میدان کوں زینت نہیں ݙیندا بغیر علی دے۔ اے بڑے دانا بندے ٻیٹھے ہو، اے ہاشم خان جلے، اے جیڑھا فیصل آباد ہے، پہلے ایندا ناں ہی لائل پور، بزرگاں کوں پتہ ہے۔ جیڑھی انگریزاں دی حکومت ہئی تے گھوڑاں دا ہک بہت بڑا شو تھیا، نیزہ بازی تھئی ہئی۔ پورے ہندوستان وچوں چݨی کے گھوڑے آیا۔ لارڈ ماؤنٹ بیٹن انگریز ہئی، جیڑھا وائسرائے ہند ہئی۔ او پنج جیڑھے نیزہ بازی ہوندے رہے تے آخر تے فائنل تے 17 گھوڑے آ نکلے۔ وائسرائے آیا انعام تقسیم کرݨ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ عالم نہیں ہوندا، جیڑھا عالم ہووے، او بہادر نہیں ہوندا۔ میں چیزاں علی جیڑھے لیاقت کھٹے۔ بالکل۔ بسم اللہ۔ او 17 گھوڑے فائنل تے آئے تے وائسرائے آیا ٻیٹھا انعام تقسیم کرݨ آخری ݙیہاڑے۔ او سٹیڈیم وچ ٻیٹھا ہئی۔ بس ہر بندے نیزہ بازی ݙٹھی ہے بھئی بندہ قلعے تے کھلوندے تے لال جھنڈی پہلے تے ونڄ جیلے او سبز جھنڈی ہلاوے تے گھوڑا میدان دے سرے توں بھڄ پوندا ہے۔ او جھنڈی ݙتی تے گھوڑے بھڄدے رہے، لیکن جیڑھے ہی میدان دے سرے توں گھوڑے دی واڳ چاوے، کوئی آکھے یا علی تے کوئی آکھے یا حیدر۔ 11ویں نمبر تے ہک سوار گھوڑے دی واڳ چائی تے اس آکھا حق باہو۔ وائسرائے سٹیڈیم وچ ٻیٹھا ہئی، اس اپݨے ذاتی پرسنل سیکرٹری کوں آکھا، جلدی کرو، گھوڑا روک دو۔ سپیکر اچ اعلان تھی ڳیا جھنڈی والے کوں، بھئی گھوڑا روک۔ اور گھوڑا بھڄدا آندا، اس لال جھنڈی کھڑی کر ݙتی، بڑا اوکھا جیہا گھوڑا رکا، پورا میدان حیران تھی ڳیا۔ سوار گھوڑا ولا کے جھنڈی والے کنے گھدا، بھئی میکوں روکا کیوں؟ اس آکھا، میں نہیں روکا، اتوں آرڈر آئے۔ کچھی والے ہوئے تے بندہ ہے، بھڄدا آیا، بھئی سوار کوں وائسرائے انگریز سݙیندا ہے۔ او سٹیڈیم تے چڑھ ڳیا، انگریز ٻیٹھا ہئی، جیڑھے سوار سامݨے ڳیا نا، وائسرائے انگریز ہئی، اٹھی کھڑا، اس آکھا، بھائی آپ نے گھوڑے دوڑاتے وقت کس کا نام لیا ہے؟ اس آکھا، جی میرا مرشد ہے سلطان باہو، حق باہو جسے بولتے ہیں، گڑھ مہاراجہ میں کوئی مزار ہے، میں اس کا مرید ہوں، میں نے اپنے پیر کا نام لیا ہے۔ انگریز کرسی چھوڑ کے مسلمان سوار دے موڈھے تے ہتھ رکھ کے آکھݨ لڳا، بھائی میں انگریز ہوں، میں آپ کے عقیدے کو نہیں چھیڑتا، لیکن ایک بات میری غور سے سنو، جو جی میں آئے پیر مانو، لیکن پیر جو بھی ہو، گھر کی چار دیواری میں رکھ کر آنا، اگر میدان میں آنا ہے تو علی کا نام لینا۔ اللہ تعالیٰ سلامت۔ بھائی جان، اپݨے دی تاں ہر کوئی تعریف کردا ہے۔ آصف خان زیدی مرحوم آہدا ہوندا ہئی، بابا بہشتی چوری تے ڳیا ہئی تے گھر والا بے ایمان قرآن پیا پڑھدا ہئی۔ اپݨے دی تعریف تاں ہر کوئی کردا ہے نا۔ تعریف او ہوندی ہے جیڑھی دشمن کرے۔ بس ہک جملہ تے بعد مصائب دا جملہ جو ٻہوں سارے ذاکر ہن۔ میں کوئی ذاکر دی حیثیت اچ نہیں، بانی دی حیثیت اچ۔ اللہ ایندی زندگی دراز کرے، اس نال ساݙا ٻہوں پیار ہے۔ شریف جیہا ماحول دا ذاکر ہے۔ جیلے جنگ خندق تھئی ہے نا، خندق، جنریٹر چل پوسی۔ توجہ ہے نا میرے پاسے؟ کہ ہر بندہ ڄاݨدا ہے بھئی ابو سفیان ڳئے عمرو بن عبدود کوں گھنݨ۔ بھئی آ مہربانی کر تے میکوں ہک بندہ قتل کر ݙے۔ اس آکھیا، ہک بندہ قتل کراں، میں تاں ہزار نال لڑداں۔ ابو سفیان آکھیا، میں تیکوں اس واسطے گھنݨ آیاں جیندے مقابلے اچ پورے مدینے تے مکے دے کافر رل کے نہیں ویندے۔ میں میدان دا بہادر ہئی، فوراً پچھس، قد کتنا سی؟ ابو سفیان آہدے، قد کوئی ایݙا وݙا نہیں، قد درمیانہ سی۔ اے آہدے، کوئی جنگ اس نال کیتی نے؟ ابو سفیان آہدے، ݙو کیتی سے، بدر وی کیتی سے تے احد وی کیتی سے۔ تئیں اوکوں سامݨے لڑدا ݙٹھا ہے؟ ابو سفیان آہدے، ݙٹھا۔ اے آہدے، میکوں ݙوجھی ڳالھ اے ݙس، میدان وچوں اگر کوئی بندہ بھڄ پووے تاں بھڄدے دے پچھے لڳدا ہے؟ ابو سفیان آہدے، بھڄدے کوں کجھ نہیں آہدا، گھوڑا ہی بڑا مٹھا رکھیا ہے، جے کوئی پچھے مٹھا گھوڑا کیوں ہے؟ آہدے، نہ میں آپ نسݨا ہے تے نہ میں کہیں دے پچھے لڳݨا۔ ہائے ہائے۔ ابو عمرو تریجھی ڳالھ پچھی ہے، چاچا میکوں اے ڳالھ ݙس، جݙے بندہ مقابلے چ ونڄے وار جلدی کر ویندا ہے؟ ابو سفیان آہدے، مد مقابل کوں آہدے، توں حسرت مٹا گھن، مٹا گھنسیں تاں میں وار وت کریساں۔ اے جیڑھا آخری سوال کیتے، میرا فضائل دا جملہ ہی آخری، زندگی باقی تو ملاقات باقی۔ اس آخری سوال کیتے، جو پیا آہدے، ݙو جنگاں کیتیاں سے۔ اے پتہ ہی جیلے تلوار تے وار پیا کردا ہووے، ہتھ سدھا رکھدا ہے یا پھیر کے کردا ہے؟ کیونکہ عرب دی جنگ دا اس ڳالھ نال ٻہوں وݙا تعلق ہے۔ کتاباں پڑھو، جیڑھے بندے ہتھ سدھا کر کے وار کردے ہن، او وار آندا ہئی سر تے یا مونڈھا تے۔ جیڑھے پھیر کے کردے ہن، او آندا ہئی بغلاں دے تلے۔ اس اپݨے فن دے تحت پچھیا بھئی ݙو جنگاں جو کیتیاں نے، جیلے بندے تے وار پیا کردا ہووے، ہتھ سدھا رکھدا ہے یا پھیر کے کردا ہے؟ پتہ نہیں کیڑھی زبان کھلسی۔ ابو سفیان ٻچی کھنی ہے۔ اس آکھیا، چاچا میں سوال تاں کیتا ہے، ٻچی کیوں کھنی ہے؟ ابو سفیان آہدے، اس ڳالھ دا جواب او ݙے سڳدا ہے جیڑھا اوندے مقابلے چ ونڄ کے او جیندا ول آیا ہووے۔ اس علی دیاں دھیاں جیڑھیاں رل ڳئیاں۔ رووݨ واسطے منت نہیں ہے، رووݨ آوی تے رو پوویں۔ تقریباً مجلساں تہاݙی خوشامد نہیں نہ کدے کیتی ہے۔ اپݨے طاقت مطابق اے جملہ پڑھدا رہنا، مصائب تے ابتدا اچ رووݨ دا پتہ قبر اچ لڳسی۔ میں وضو نال کھڑا ہاں، میرا منبر تے ہتھ غلط روایتاں دا عادی نہیں، او شے پڑھدا جیڑھی اکھیں نال پڑھی۔ میں پڑھائے جیلے رووݨ لا مرے، جتھے مرے، جݙاں مرے، کوئی دفناوے۔ قبر بند تھیندی، حضرت علی دی سراندی آلی کرسی توں پہلے، نکیر آوݨ توں پہلے، ہر رووݨ آلی قبر اچ اکبر دا بابا اسے پوشاک نال آندا ہے جیڑھی پیشی آلے بھیݨ توں منگ کے پاتے۔ اور رووݨ دے سر تے ہتھ رکھ کے، میکوں ݙیکھ نہ، میں او آیا کھڑا جیکوں تیں بھڄدے گھوڑے توں لہندا ناہی ݙٹھا۔ تیں ناہی ݙٹھا جو دیگر نے میریاں بھیݨیں تے کیویں لوٹی پئی ہے۔ تیں ناہی ݙٹھا جو سجاد کڑیاں آلے ہتھاں تے کیویں میت چا کے دفن کیتے۔ فرمیندن، میں حسین ہاں، کہیں دا ادھار نہ رکھدا، تیکوں ݙسݨ آیاں، نہ تیکوں قبر اچ رووݨ ݙیساں، نہ تیکوں محشر اچ رووݨ ݙیساں۔ بھائی قیامت دے ݙیہاڑے بڑے ذاکرین ٻیٹھے میرے پچھے، مولا دی زندگی دراز کرے۔ بانی مجلس، قیامت دے ݙیہاڑے کتاب لکھا ہے، ہر اکھ رووݨ آلی ہوسی۔ خوف دی وجہ توں کتاباں لکھا ہے، او اکھیں مطمئن ہوسن جیڑھیاں زندگی چ حسین کوں روندیاں رہیاں۔ کچھی آلیو، 36 شہراں چادر منگی سی۔ میں مصائب شروع کر ݙتے۔ زیادہ نہیں، 7 منٹ میرے پاسے ݙیکھو۔ 35 شہراں چ ہکا چادراں دا سوال کیتا سی۔ لیکن جیڑھے سات آلے دروازے تے آ کھڑی ہے نا شام وچ، اتنی بھیڑ آئی جو ترائے واری سجاد توں پچھا سے تے مہمان کݙاہیں نہیں آئے۔ قیدی آہدے، پھپھی اماں، ہر کوئی تیرے واسطے آیا کھڑا ہے۔ پہلا سوال کیتا، جیندا کلمہ پڑھدے ہو، میں اوندی دھی دی دھی ہاں، ساکوں چادراں ݙیو۔ بی بی آہدی، چادراں ݙے ݙے تے تاں مشعلاں بجھاؤ چا۔ ہر تریجھے آدمی دے ہتھ اچ مشعل ہے۔ بی بی آہدی، جے مشعلاں نہیں بجھیندے تاں ساݙے ہتھ کھلواؤ، میں والاں نال پردہ بݨاواں۔ عزادارو، جیلے اے سوال ہی نہ تھئے، میں تاں چوتھے سوال اچ۔ کچھی آلیو، بی بی ہر مرد دی ضمیر کوں جھنجھوڑا ہے۔ چوتھے سوال اچ بی بی آکھیا، اگر ترے ڳالھاں نیک کردے، جیڑھے سامݨے کھڑے ہو، گھراں اچ تاں دھیاں تے بھیݨاں رکھدے ہوسو۔ ہاں، ہٹ ونڄو جو میرے نال نو بیوہ بھرڄائیاں پئیاں آندیاں۔ انہاں کمینہ کوں نت نہ تھیا کہ مدینہ نہیں، عباس ماریا ڳیا۔ میں اپݨی پوری ذاکری اچ بازار کݙاہیں نہیں پڑھیا، حکم ہی ہوندے۔ بازار دے متعلق میں ہک لفظ آہدا رہنا، شریف ہن تے سر جھکا کر کے گزر ڳئے۔ او میں صدقے تھی ونڄاں۔ جی جی، میں لکھ دفعہ آکھاں شریف ہن۔ جی میں لکھ دفعہ آکھاں شریف ہن تے سر جھکا کر کے بازار اچوں لنگھ ڳئے۔ ساتھ والے دروازے تے 15 اذاناں سݨیاں۔ جیلے مؤذن آہدا، اشہد ان محمد رسول اللہ، آہدی، نانا دھیاں آئیاں تاں کھڑیاں نے۔ 15 اذاناں دے حکم ملے، سجاد کوں آکھو گھن آوے پھپھیاں۔ اللہ گھن ونڄے، شام دے ٻہوں سارے زوار ٻیٹھے ہوسن۔ جتھے کمینے تے کمینے دے حویلی ٻیٹھے رہن، مقام بڑا اچا ہے۔ جتھے چپ کر کے کھڑیاں رہیاں، مقام جھکا ہے۔ اس حکم ݙتے، میرے سامݨے کھڑا ݙیو۔ کروڑاں سلام ہن فضہ دی عظمت کوں۔ شیعہ تے سید قیامت تک فضہ دی نسل دے ہی ممنون ہن، جیڑھی پردہ بݨ کے سامݨے کھڑی ہے۔ فضہ دی کنڈ تے حسین دی وݙی بھیݨ دا متھا، جناب زینب دی کنڈ تے جناب کلثوم دا متھا، کلثوم دی کنڈ تے رقیہ دا متھا، رقیہ دی کنڈ تے لیلیٰ دا متھا، لیلیٰ دی کنڈ تے قاسم دی ماں دا متھا۔ دوستان محترم، قاسم دی ماں تے جناب لبابہ دا متھا، قطار اچ کھڑدیاں ڳئیاں۔ صاحب زینب کبریٰ لکھا ہے، اصغر دی ماں چپ کر کے ونڄ کھڑی ہے کونے اچ۔ اے شراب پیوݨ لڳ ڳئے، شطرنج کھیݙݨ لڳ ڳئے، کھڑیاں رہیاں۔ جیلے چھیواں گھنٹہ گزرا ہے نا، چھیواں، صاحب کبریٰ لکھے، سفیر روم چھیویں کرسی تے ٻیٹھا ہئی، اٹھیا۔ یزید دے سامݨے آ کے آکھیا، میں تیرا مہمان ہاں، میکوں نہیں پتہ قیدی کون ہے، نہیں پتہ انہاں تے تیرا کیا معاملہ ہے، لیکن یزید انسان ہووݨ دے ناطے نال میں تیری ہک منت کرداں، کہیں تے رعایت کر نہ کر، اسے ٻچی دی رسی کڈھ ڳیا۔ واہ بھائی واہ، تہاݙی سمجھ دا ہی صدقے۔ اس کمینے آکھے، تیکوں کیوں؟ جی جی، میں لکھ دفعہ آکھاں، اسے ٻچی دی رسی کڈھ ڳیا۔ اے آہدے، تیکوں کیوں ترس آئے؟ سفیر روم آہدے، ڳل والی رسی اتنی تنگ ہے نا جو ٻول نہیں سڳدے۔ پتہ نہیں اے کیا لڳدا جیڑھا کڑیاں مجبور کھڑا ہے۔ ایندے پاسے تر تر ݙیہدی ہے، لیکن اے آہدے، ناراض نہ تھیویں، میرا وس نہیں لڳدا۔ کچھی آلے، او رسول دی اولاد سمجھ کے نہیں، سفیر روم دی سفارش تے حکم ݙتا، رسی کڈھ گھنو۔ ہر بندہ سمجھی ٻیٹھے جو ٻچی کون ہے۔ صاحب کبریٰ لکھا، جیلے رسی نکلی ہے، اسے ویلے اتھے ونڄ کھڑی ہے، ڳل بھلیندی ٻدھے ہوئے ہتھاں نال، جتھے کونے چ ماں کھڑی ہس۔ اڄ توں آہدے جو شیعہ سنی روندے کیوں ہن؟ ماں کنے ونڄ کے ایہو کجھ آکھا، اماں ڳل والی رسی نکل ڳئی ہے، ٻیٹھی ہاں۔ میری سیݨ آہدی ہے، بھائی میں تاں وت کوئی جھݨک چا ݙیوے۔ بھرا توں کہ جیڑھا رات پیا روندا ہے۔ سکینہ اگر تھک ڳئی ہے تے دیوار دی ٹیک گھن کھڑو۔ او لکھدا ہے، دیوار دی ٹیک گھن کے کھڑی ہے یا دربار اچ رستہ بݨݨ لڳ ڳئے۔ پتہ لڳدا ہے کوئی ٻہوں وݙا بندہ پیا آندا ہے۔ لیکن پتہ تاں لڳا جیلے یزید دی دھی آ ڳئی نا۔ اس کمینے آکھیا، میرے کول منبر تے لنگھ آ۔ آہدی نہیں بابا، میں ٻاہوݨ نہیں آئی، میں قیدی ݙیکھݨ آئی ہاں۔ او لکھدا ہے، ہک نظر پیو پتراں کوں ݙٹھس، ہک نظر پردے داراں تے لائس، تے بعد ایویں سر کھڑیا نہ سانگا تے دربار ہے، سراں توں ݙیکھݨ لڳ ڳئی۔ او لکھدا ہے، ٹردی آئی ہے تے سانگا ݙیہدی آئی ہے، لیکن جیلے پنجویں نمبر والی سانگ تے آئی ہے تے سر ݙٹھس نا، سدھی بھڄ کے پیو دے سامݨے آئی ہے۔ تے ایہو کجھ آکھا، شطرنج توں دید چا، توں تاں تریجھی وار آہدا ٻیٹھیں میں باغی مارے۔ پنجویں سانگ تے تاں او چڑھا کھڑا جیڑھا ماں کوں ماں ہی نہیں سݙ سڳدا۔ اس کیڑھا جرم کیتا جو قتل کر کے گھن آئے؟ نہیں، تلوار، واہ بھائی واہ۔ سارا دنیا دے غم وچ نہ رہوی، نہ جب تک حسین دی ماں ݙیوے۔ اس کیڑھا جرم کیتا ہے؟ نہ ٻول سڳدا ہے، نہ تلوار چا سڳدا ہے، نہ پیدل ٹر سڳدا ہے۔ اے جلدی کر، اسے سانگ والے کوں آکھ سر لہا کے میکوں ݙیوے۔ صاحب کبریٰ لکھے، کمینے ہکل ماری ہے۔ سانگ جھکا، سر لہا کے میری دھی کوں ݙے۔ کچھی دا مجمع ہے۔ ݙو دفعہ ہک لفظ آہدا ہاشم خان جی، سانگ جھکدی آئی ہے۔ میں وت پیا آہداں، سانگ جھکدی آئی ہے تے بھیݨ دیوار دی ٹیک چھڑیندی آئی ہے۔ ایہو کجھ آکھا تاں میں مدت توں بعد پیا آہدا، میں لڳی نہ ونڄاں۔ میری سیݨ آہدی ہے، انہاں نیڑے نہ ونڄے، پتہ نہیں بادشاہ دی دھی ہے، کیوں پئی لبھیندی ہے۔ پنج قدم پرے کھلووے، اگر پیار کرے تاں نیڑے ونڄے۔ کچھی آلیو، میں آہدا لہندا ہر کہیں ݙٹھا ہے، لیکن جیویں ماں تے بھیݨ ݙٹھا ہے نا، ایویں پورے دربار اچ کہیں نہیں ݙٹھا۔ جیلے سانگ جھکی ہے تے سر لہایا ہے نا، میݙو ݙکھایا۔ جس ودھائے رملاں دو، رملاں بسم اللہ پڑھ کے ݙوہیں ہتھ ودھائے، میݙے اتھوں تے رووݨ آسی۔ ہتھاں تے سر چا کے رملاں ہاں نال چلائے، سڄا ہتھ رملاں سر تے چا رکھائے، تے کھٻے ہتھ نال ریشمی رومال لہا کے نا، رملاں جیلے معصوم دے چہرے توں دھوڑ پونجھی ہے نا، میری سئیں رباب دا ترائے دفعہ آواز آئے، رملاں شالا بھلا تھیوی، بھلا تھیوی، میں سکدی ودی ہاں، میکوں دھوڑ کائنی پونجھݨ ݙتے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ عزادارو، دھوڑ پونجھ کے جیلے چہرہ صاف تھیا ہے نا، صاحب کبریٰ لکھے، فطرتاً رملاں معصوم دا چہرہ ݙیکھ کے ایندے منہوں نکلا ہے، معصوم ماں تے مر ڳئی ہوسی آ۔ میری سئیں دا ٻڈھو ہے وائنا ہے، رملاں ایہ نہ آکھیں، اے ٻال ماواں کلھے کݙاں چھوڑیندی آ۔ اس لے تڑپ کے آہدی، ہائے ماں ہی نہ لئی۔ بھائیو، بھیݨیں والے بھرا ٻیٹھے ہو، جیلے سکینہ ݙٹھا جو پیار پئی کردی ہے۔ رملاں کوں پتہ تاں لڳے جݙاں ٻدھے ہوئے ہتھ سامݨے آئے نا، تے رملاں ݙٹھا جو کناں چوں رت وہندی کھڑی ہے۔ اس لے پچھا، معصومہ توں کون ہے؟ میری سئیں آہدی، جیکوں چائی کھڑی ہے، میرا نکا بھرا ہے۔ اگر ناراض نہ تھیویں تاں میں بوسہ ݙے گھناں۔ رملاں آہدی، معصومہ جتنے مرضی اپݨے بوسے ݙے، میں بادشاہ دی دھی ہاں۔ لیکن کچھی والے کوں اشارہ کردا، بوسہ ہی ݙیندی ہئی، کتاب والے لکھے کہیں توں ݙیہدی ہئی۔ مک ڳئی میری مجلس۔ ترائے بوسے ݙے کے آہدی، ہاں گھن چا، توں شہزادی ہیں، توں تھک پوسیں۔ صاحب کبریٰ لکھے، سر چا کے رملاں ٹر پئی۔ او لکھدے، پنج قدماں تک تاں حسین دی دھی ٹر ٹر کنڈ ݙٹھی۔ لیکن پنجواں قدم دے بعد تھوڑے قیداں دی تھکی ہوئی ہئی۔ او ٻارھے قدم چا کے ونڄ کے ٻدھے ہوئے ہتھ نال رملاں دا دامن نپس۔ رملاں میں پچھاں تے ݙیکھیا کہ کیوں معصومہ؟ میری سئیں آہدے، اللہ دے ناں تے ݙس، سر کیݙے گھدی ویندی ہے؟ آہدی، معصوم گھر۔ میری سئیں آہدی، میݙے چہرے دو ݙیکھ نا، میں قیدݨ ہاں۔ لیکن تیݙی ہک منت کردی ہاں، دیر نہ کریں جو میں اسے دے سانگے قیداں ودی نے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ آہدی، معصومہ فکر نہ کر، میں ہݨے گھدی آندی ہاں سر۔ صاحب کبریٰ لکھے، رملاں سر چا کے گھر آئی ہے۔ تے ماں پچھا، ٻچڑا دربار جو ڳئی آئیں؟ رملاں آکھیا، اماں دعا منگ بابے دی شاہی غرق تھیوے۔ اوں آکھیا، ہیں ٻچڑا کے پئی آہدی ہے؟ آواز آہدی، اماں میں ثبوت گھن آئی ہاں۔ اے تاں آہدا ٻیٹھے میں باغی مارے۔ اماں اے سر ݙیکھ کے بغاوت کر سڳدے؟ نالے اماں بابے دی شاہی نہیں کھڑ سڳدی، اے کلھا نہیں، ماں ہی نال اس۔ تے 4 سال دی بھیݨ ہی نال اس۔ روایت لکھے صاحب کبریٰ والے، جیلے دیر تھئی ہے نا، او لکھدا ہے سکینہ ٻدھے ہوئے ہتھ نال بھرا دا دامن ونڄ نپے۔ سجاد اصغر دیر کر ݙتی۔ قیدی دی آواز آندی ہے، لڳی ونڄ اتھائیں ساݙا راز کھلݨا ہے۔ او لکھدا ہے حسین دی دھی ٹر پئی ہے، کچھی والے او پیر اچ نعلین کوئی نہیں۔ کناں چوں رت وہندی آندی ہے، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے۔ او لکھدا ہے اسے حجرے دے بوہے تے آ کھڑی ہے جتھے ماواں دھیاں چپ کر کے ٻیٹھیاں ہن۔ رملاں دی دید آئی سر آلے پاسے۔ پتہ نہیں غریب دی دھی کتنی کھڑی ہے۔ اچانک ہلا جو ݙٹھا نا دروازے آلے پاسے۔ ہندا ہکل ماری ہے، معصومہ کون ہے؟ او لکھدا ہے، میری سئیں نہیں ٻولی، ہکل تے رملاں سر چایا ہے۔ تے دروازے آلے پاسے ݙیکھ کے آہدی، اماں اچی نہ ٻولی، اے تاں غریب دی بھیݨ ہے۔ آہدی، آ معصومہ، بسم اللہ لنگھ آ۔ او لکھدا ہے، ماواں دھیاں قالین تے ٻیٹھیاں، حسین دی دھی آ کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ رملاں جلدی نال جھولی چوں سر کڈھائے، معصوم میرا گھر ہے، جتنا مرضی آوی پیار کر۔ بھائیو، جیلے مدت دے بعد بھرا دا سر آیا نا جھولی چ، تر تر بھرا دو ݙیہدی ٻیٹھی ہے۔ اسے لفظ تے میں اندازہ کر گھندا جو کچھی پیا پڑھدا۔ لحظے دے بعد کوئی خیال جو آیا سی نا، بھرا دے چہرے توں دید چا کے رملاں دو ݙٹھا۔ تے آہدی، رملاں میں قیدݨ ڳالھ پچھاں، ناراض تاں نہ تھیسیں؟ آہدی، معصومہ جتنی مرضی آوی پچھ۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اللہ دے ناں تے ݙس، ہندا اسے شہر اچ رہندی ہے؟ یار، تہاݙی ڈھا نکل ڳئی ہے تے جیڑھی نال ٻیٹھی ہے، جیویں پکھی کوں گز لڳدا ہے، ہندا تڑپ کے کول آ ڳئی ہے۔ ایویں کمر تے ہتھ رکھ کے آہدی، کیڑھی جاہ دی وستی ہے جو ہندا دا ناں آندا ہے؟ میری سئیں آہدی، اللہ دے ناں تے توں ݙسا، توں ہندا ہیں؟ آہدی، میں ہندا، توں کیڑھی جاہ دی وستی ہے؟ میری سئیں آہدی، میرا گھر مدینے۔ آہدی، مدینے تے ٻہوں سارے، کیڑھا مدینہ؟ میری سئیں آہدی، نبی دا مدینہ۔ آہدی، اللہ مان کر، کیڑھے محلے گھر ہے؟ میری سئیں آہدی، محلہ بنی ہاشم۔ محلہ بنی ہاشم تے کائنا، اتھے تاں کائنات دا ٻہوں وݙا سلطان رہندا ہے۔ جݙاں تائیں دے ٻچے کائے تھئے، او کݙے ڳیا؟ صبر ݙیکھ حسین دی دھی دا۔ میری سیݨ آہدی ساݙی قسمت۔ جݙاں اساں کرسیاں پائیاں، او ٻہوں لمبے سفر ڳیا ہویا۔ ہناں آہدی اوندیاں بھیݨیں وݙیاں لجپال ہن، بھیݨیں کوں ݙساؤنے آ۔ ٹھڈا ساہ بھر کے آہدی بھیݨیں نال گھن ڳیا ہے۔ تھی آلے او اتھے تڑپی ہے ہندا۔ آہدی حسین تے بھیݨیں نال۔ او تاں نانے دے روضے تے راتیں ویندی آ۔ میری سیݨ آہدی بس اوندی مرضی، گھن ڳیا۔ ایویں چند منٹ چپ کر کے ہندا جیویں کمر تے ہتھ رکھے کھڑی معصومہ دو ݙیکھ کے آہدی میکوں ہک ڳالھ ݙسا۔ میݙے پیر دے گھر ویندی ہائیں؟ اتھے سیݨ نے عارفانہ جیہا جواب ݙتے، بی بی آہدی جیلے وسدی ہم تاں رہندی اتھائیں۔ جیلے میری سیݨ آکھے رہندی اتھائیں، اس ویلے ہندا آہدی میرے پیر دیاں بھیݨیں دے ناں آندے نے؟ میری سیݨ آہدی آکھیں تاں ناں چاواں۔ ٹھڈا ساہ بھر کے ایہو کجھ ہندا آکھے، ہلا نچا اے شام ہے۔ میکوں ویڑھے جھاتی پاوݨ ݙے، کوئی مرد تاں کوئی نہیں کھلوتا نا۔ بھائیو، پتہ نہیں حسین دی دھی اس جملے تے کیویں صبر کر ڳئی ہے۔ عزادارو، جھاتی پا کے ول آئی، آہدی معصومہ ہلا بھاویں ویڑھے جو مرد کوئی نہیں۔ ہݨ میکوں پیر دیاں بھیݨیں دے ناں ݙسا۔ اس ویلے میری سیݨ آکھے، بسم اللہ الرحمن الرحیم، وݙی دا ناں سیݨ زینب ہے۔ او توں چھوٹی دا ناں ام کلثوم ہے، او توں چھوٹی دا ناں رقیہ خاتون ہے۔ آہدی ٻہوں سوہݨے ناں چائے نی، اسے زبان نال میکوں پیر دے پتراں دے ناں ہی ݙسا۔ میری سیݨ آہدی وݙے دا ناں سجاد ہے، چھوٹے دا ناں اکبر ہے، ول جھولی در ݙیکھ کے چپ کر ڳئی ہے۔ ہندا آہدی تریجھا ناں ہی ݙاکو پئے روݨ والے ہو، جیلے صبر وچ ٻیٹھی ہئی، بن ترٹ ڳیا ہے۔ جیلے ربلہ روندا ݙٹھا، آہدی اماں ثانی ݙیکھ تے قیدی ݙیکھ۔ اللہ ڄاݨے ناں بھل ڳیا، ہندا آہدی رو نہیں، میکوں مرشد دی منع ہے، قیدیاں کوں رواویں نہیں۔ اللہ دا ناں ہی ہنجوں پونجھ، میکوں پیر دیاں بھیݨیں دے ناں، دھیاں دے ناں ݙسا۔ کچھی والے اوکھا جملہ ہے، دھیاں دا ناں، آہدی وݙی دا ناں فاطمہ کبریٰ ہے۔ او توں چھوٹی دا ناں فاطمہ صغریٰ ہے، وت اپݨے ناں تے چپ کر ڳئی ہے۔ ہندا آہدی تریجھا ناں تاں جیندے متعلق آہدا ہے، گھر نہ ہووے، گھر چنڳا نہیں لڳدا۔